بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم اڄ جو اسان جو وڊيو ٿيڻ وارو آهي حيدرآباد جي مختصر تاريخ تي ته اميد آهي ته توهان دوستن کي وڊيو ضرور پسند ايندو ته هاڻي هلون ٿا پاڻ وڊيو جي طرف. حيدرآباد پراڻي دور ۾ نيرون ڪوٽ جي نالي سان مشهور هو. حيدرآباد سنڌ جي گادي جو هنڌ به رهي چڪو آهي. هي ڪلهوڙن جي صاحبي دور حڪومت کان سنڌ جي گادي جو هنڌ جيسيتائين رهيو، جيسيتائين انگريزن سنڌ تي قابض نه ٿيا هئا. جڏهن انگريز سنڌ تي قبضو ڪيو ته سنڌ جي گادي جو هنڌ ڪراچي منتقل ڪيو ويو. نيرون ڪوٽ اهو ماڳ آهي، جنهن کي ڪلهوڙن جي دور ۾ حيدرآباد نالو مليو. سن 1184 هجري سن 1869 عيسوي ۾ ميان غلام شاهه ڪلهوڙي نيرون ڪوٽ ۾ آيو، جو اتي اڳئين سال ۾ ڪوٽ وجهايو هيائين. انهي شهر کي حيدرآباد شهر جو نالو ڏنائين. ان کان پوء اهو سنڌ جي گادي جو هنڌ ٿيو. ان کان اڳئين خدا آباد سنڌ جي گادي جو هنڌ هو. 1188 هجري ۽ سن 1774 عيسوي ۾ مير فتح خان حيدرآباد تي ڪاهه ڪئي ۽ ميان محمد سرفراز ڀڄي ويو. حيدرآباد گنجي ٽڪر جي اترئين ٽڪري تي آهي، جيڪا ويڪرائي ڦاڪ 25 367 اتر درجا ڊگهائي ڦاڪ 68 367 درجا اتر تي سنڌو جي اڀرندي ڪپ تي آهي. حيدرآباد جي ڀرپاسي ڪيترائي ننڍا وڏا شهر آهن. ڇهه سؤ ڇيڏائي ست ڪلوميٽر جي فاصلي تي ڪوٽڙي، اٺ ڏائي هڪ ڪلوميٽر تي ڄامشورو ۽ ست ڏائي پنج ڪلوميٽر تي هوسڙي آهن. حيدرآباد سنڌ جي وڏي ۾ وڏي شهر ڪراچي کان تقريبن 180 ڪلوميٽر جي فاصلي تي آهي ۽ اتر اوڀر ۾ سامونڊي سطح کان 13 ميٽر اوچائي تي واقع آهي. هتي مختلف مذهب جا ماڻهو رهن ٿا. 94% مسلمان ۽ 5% هندو مت ۽ 1% ٻيا مذهبن جا ماڻهو رهن ٿا. سو اڄ جو وڊيو اهو هو اميد آهي توهان دوستن کي وڊيو ضرور پسند ايندو ته انهي تي اسان جي وڊيو کي لائڪ ۽ سبسڪرائب ضرور ڪجو جيئن اسان جي حوصلا افزائي ٿي سگهي هاڻي ملنداسين هڪ دلچسپ وڊيو ۾ تيسيتائين اسان کي ڏيندا اجازت الله حافظ.